شد المحبة اليوم واسمي ما هو بظنه أنا العاشق أنا المحروم عشقي ما دروا عنه وهو مثل القمر ما يدوم سحابة تبعدك منه غدر من كان به ملزوم سهم الغدر هو سنه يا ريا شلون اخوي صريحة مني منك كلش شلون المشوار يا اخي فر هذا يا اخي فر यार हमको तो पता भी नहीं था कि लसवार का जिसे पहले इतना बड़ा दुआ होता है।